ٻهڳڻي دوست ۽ شاعر اوشاق علي آگاڻي جي دعوت تي سندس ڳوٺ ۾ مشاعرو ٿيو. سنڌي ادبي سنگت لاڙڪاڻو ڳوٺ آگاڻي ۾ مشاعرو ٿيو. ميزبان اوشاق علي آگاڻي. سموري پروگرام کي ڪور ڪيو فائيو ٽائيم سنڌي چينل. ضرور ڏسندا هڪ ڀيرو مشاعرو. غزل عرض آ سائين مڙئي بحر وزن ۾ کٽل آهيون معاف ڪجو. دور ٿيندا ڇو وڃن ٿا هن زندگيء جا پيچرا. دور ٿيندا ڇو وڃن ٿا هن زندگيء جا پيچرا. قبولڻ جوڳا ناهن رهيا هن بندگيء جا پيچرا. چاهتن جو موت ٿيو آهن الفتيون آزاد ٿيون. چاهتن جو موت ٿيو، آهن الفتون آزاد ٿيون، پاڻ ڇڏي مون وساريا، دل لڳيء جا پيچرا. تقدير سان جو جنگ ۾، ٿي ويا ڪافر ڪيئي. تقدير سان جو جنگ ۾، ٿي ويا ڪافر ڪيئي. خاموش ٿي ڏسندو هان، بند گليء جا پيچرا. تقدير سان جو جنگ ۾، ٿي ويا ڪافر ڪيئي، خاموش ٿي ڏسندو هان بند گليء جا پيچرا، ٿيا وار اشا، ڪمزور جسم، هي حياتي وئي. ٿيا وار اشا، ڪمزور جسم، هي حياتي وئي، راهه تڪندي گذاري، هڪ سکيء جا پيچرا. هاڻي جواب آ جيئڻ کان هن زندگيء کي. هاڻي جواب آ جيئڻ کان هن زندگيء کي. جيئڻ لاء ٿي سيکاري هي ٺڳيء جا پيچرا. ٻاڦ ڇو ٻاهر ڪڍان هاڻي منٺار مان. ٻاڦ ڇو ٻاهر ڪڍان هاڻي منٺار مان. چونڪ تي بيهي ڏٺم چودڳيء جا پيچرا. اجازت هجي ته هڪڙو ٻيو غزل عرض آ سائين. پل پل جي خوشيء لئه تڙپيو آهيان مان. پل پل جي خوشيء لئه تڙپيو آهيان مان. سالن کان وٺي سورن ۾ نه مرڪيو آهيان مان. سڪ کي سانڍي دل ۾ مون انتظار ڪيو آهي. سڪ کي سانڍي دل ۾ مون انتظار ڪيو آهي. ڏسي ڪوٺي جي ڇت کي ڀڙڪيو آهيان مان. تو ته وعدا ڪيا ڏاڍا، تو ته وعدا ڪيا ڏاڍا، مون سان يار ملڻ جا ها. ٻڌي هر روز نيون ڳالهيون ڇرڪيو آهيان مان. سڀ تيز نگاهون ڇو رڳو مون کي ٿيون تڪين. سڀ تيز نگاهون ڇو رڳو مون کي ٿيون تڪين، ڏسي ڀوريون اکيون توکان ترڪيو آهيان مان. اجڙيل هي اجڙيل سڄو هي جيون رڳو منٺار جو ڇو آ. اجڙيل سڄو هي جيون رڳو منٺار جو ڇو آ. ماڻهن جي اڳيان خالي رڳو چلڪيو آهيان مان. مهرباني مهرباني. لک ٿورا. شعر سائين، پيٽ پالڻ ۽ خوشي ڏاڍي ڏکي. پيٽ پالڻ ۽ خوشي ڏاڍي ڏکي، آ گذارڻ زندگي ڏاڍي ڏکي. هانء جيئڻ تان کڄي آهي ويو. هانء جيئڻ تان هانء جيئڻ تان کڄي آهي ويو. بک اوجهاڻ پيٽ جي ڏاڍي ڏکي. آ گرهه مانيء جو هٿ مان ڪريو. آ گريو مانيء جو هٿ مان ڪريو، مون ٻڌي جو خودڪشي ڏاڍي ڏکي. گهر جي در تي ٿي صدا خيرات جي. گهر جي در تي ٿي صدا خيرات جي، آ ڏيڻ جنڊ جي ٻڪي ڏاڍي ڏکي. ظلم جو ٿي انت ويو آ دوستو. ظلم جو ٿي انت ويو آ دوستو، لڄ لوئي آ رهي ڏاڍي ڏکي، ماء پنهنجي جگر جا ٽڪرا کڻي، ماء پنهنجي جگر جا ٽڪرا کڻي، آهي بازر ۾ پڳي ڏاڍي ڏکي. احساس آ. ماء پنهنجي جگر جا ٽڪرا کڻي، ماء پنهنجي جگر جا ٽڪرا کڻي، آهي بازر ۾ پڳي ڏاڍي ڏکي، باهه جا شعلا اٿن ٿا هر گهڙي، باهه جا شعلا اٿن ٿا هر گهڙي، ڌرتي ٿي وئي ٽامڻي ڏاڍي ڏکي، پل صراطن تان ته سوري پير کڻو. پل صراطن تان سوچي پير کڻ، دور هن ۾ سرمدي ڏاڍي ڏکي. ڪيئن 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 گهڙي سک جي گذاريون اي ڪوڙل. ڪيئن گهڙي سک جي گذاريون اي ڪوڙل. سيج ڪنڊن جي ملي ڏاڍي ڏکي. سيج ڪنڊن جي ملي ڏاڍي ڏکي. مان هڪڙو شعر چوان. ساري محفل کي ته شرمائين پئي. ساري محفل کي ته شرمائين پئي. هوش مشتاقن سدا گهائين پئي. مرڪ چپڙن تي سجائي خوبرو. وشال سائين. مرڪ چپڙن تي سجائي خوبرو. موتيا راويل شرمائين پئي. ساهه سڪتي ۾ رهن ٿا ڪيترا. ساهه سڪتي ۾ رهن ٿا ڪيترا. ديد جا گولا ته اڇلائين پئي. مئڪدي ۾ ساقي بڻجي مرڪندي. مئڪدي ۾ ساقي بڻجي مرڪندي. جام تي ٿي جام ٽڪرائين پئي. سونهن تنهنجي ڪهڪشان کان وڌيڪ. سونهن تنهنجي ڪهڪشائن کان وڌيڪ، چنڊ 14 چاهه سان چمڪائين پئي، ناچڻي موهن دڙي جي سوز مان، توجه، توجه، ناچڻي موهن دڙي جي سوز مان، گيت سر کي ڏاري مان ڳائي پئي. توجه، توجه، دل زبان ۽ روح عضوا ريس ٽئين. دل زبان ۽ روح دل زبان ۽ روح عضوا ريس ٽئين، قوم کي ڏي قوم گرمائين پئي. عشق جا آلا پهڙا ٿي ڪرين عشق جا آلا پهڙا ٿي ڪرين عشق جا آلا پهڙا ٿي ڪرين، ٺاهي ڄڻ معجون کارائين پئي. عشق جا آلا پهڙا ٿي ڪرين. ٺاهي ڄڻ معجون کارائين پئي. مان ته ڪوڙل پيار پيار جي پڃري ۾ بند. مان ته ڪوڙل پيار جي پڃري ۾ بند. ڪڏهن ايندو پيار مان واجهائي پئي. ڪڏهن ايندو پيار مان واجهائي پئي. هوش مشتاقن سندا گهائي پئي. ساري محفل کي ته شرمائي پئي. مهرباني توهان جي لک احسان. مهرباني وشال صاحب. پهريون پروگرام آهي اسان جو. مولا علي عليه الصلوة والسلام جي نظم سان مان شروعات ڪندس مختصر. مليل هي ولايت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. ڪيون ٿا عبادت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. ڪيون ٿا عبادت علي جي ته آهي. سمايل آ دل ۾ رڳو نام حيدر، اها ئي عنايت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. صحيفو، وظيفو ۽ قرآن علي آ. صحيفو، وظيفو ۽ قرآن علي آ. هدايت جو هادي ته سلطان علي آ. حقيقت ۾ بخشش جو سامان علي آ. اسان ۾ نزاڪت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. سخين جو سخي پاڪ حيدر علي آ. نگينو ته توحيد جوهر علي آ. حسن ۽ حسين جو ته گوهر علي آ. عطا هي سعادت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. ائين ڪين اعجاز شاعر ٿيو هان. وٺي معرفت پوء ماهر ٿيو هان. ائين ڪين اعجاز شاعر ٿيو هان. وٺي معرفت پوء ماهر ٿيو هان. ڇاهيان مان ڪجهه به ناهيان. مان قطري مان سيتائي ساگر ٿيو هان. ائين ڪين اعجاز شاعر ٿيو هان. وٺي معرفت پوء ماهر ٿيو هان. مان قطري مان سيتائي ساگر ٿيو هان. هي نعمت ۽ رحمت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. مليل هي ولايت علي جي ته آهي. لک قربتون سائين لک قربتون. هڪڙو غزل سر. غزل ارشاد آهي سر. سانوري سينگار جي بازار مان گذري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. روشني سج جي سڄي ان جاء تي اتري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. هن نظر جيئن ئي کنئي پو هر ڪلي مهڪي پئي. هن نظر جيئن ئي کنئي پو. هر ڪلي مهڪي پئي، ٿي وئي هٻڪار اتڙي. ٿي وئي هٻڪار اتڙي، باک ڪا اڀري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. پير ۾ پايل وڳي ائين ڇير جيئن ڇم ڇم ڪري. پير ۾ پايل وڳي ائين ڇير جيئن ڇم ڇم ڪري. تار مان ٿي ڌار پو ڏوري سڄي اجري پئي. اجري پئي، ڏوري سڄي اجري پئي. ٽور هن جي باخدا اڄ تائين وسري ڪون آ. ٽور هن جي باخدا اڄ تائين وسري ڪون آ. ٽور هن جي مان لڳو ڌرتي مٿان اڏري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. هن جڏهن گفتار ڪيڙي، بانسري جي تند کڙي. هن جڏهن گفتار ڪيڙي، بانسري جي تند کڙي. رقص ۾ مصروف ٿيا، رقص ۾ مصروف سر ٿيا. هو جڏهن مرڪي پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. واچ کي مون ڪي نه ڪي هتڙي ڏٺو بس هو ڏٺي. واچ کي مون ڪي نه ڪي اتڙي ڏٺو بس هو ڏٺي سونهن جي ديوي اڳيان شامون سحر اسري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي. مهڪ سان اعجاز منهنجي دل به ويئي واسجي. مهڪ سان اعجاز منهنجي دل به ويئي واسجي. وار جو ور ور ورائي هو جڏهن نڪري پئي. سانوري سينگار جي بازار مان گذري پئي، روشني سج جي سڄي ان جاء تي اتري پئي، ان جاء تي اتري پئي. لک محبتون سائين. سائين شير اظهر ٻين جي حق ۾ ويندو سفارش جي کڻي آهي. ٻين جي حق ۾ ويندو سفارش جي کڻي آهي، انهيء جي حيثيت پنهنجي خداوت شاهه بڻي آهي. ٻين جي حق ۾ ويندو سفارش جي کڻي آهي، انهيء جي حيثيت پنهنجي خدا وٽ ڇا بڻي آهي. ٻڌي دل جي اکين تي ان جدائيء جي پٽي هٿ سان. ٻڌي دل جي اکين تي ان جدائيء جي پٽي هٿ سان ملم ويساهه گهاتيء جي حسينا ڪيئن هڻي آهي. بهاري، برمي، افغاني، قنڌاري، لوڌيون سنڌ ۾. بهاري، برمي، افغاني، قنڌاري، لوڌيون سنڌ ۾، انهن ڪشميرين کي به هتي آندو کڻي آهي. ٻسو درياهه دل جو آ. ٻسو درياهه دل جو آ، خوشين جي خوشين جون ٻيڙيون ناهن، پرينء جهڙو نه ڪو هاڻي، ڏسڻ لئه پاتڻي آهي. نه ٿي نڪي ٿي درد کان واقف نه ئي آ ويجهڙو تنهنجي. نڪي ٿي درد کان واقف نه ئي آ ويجهڙو تنهنجي، چئين ٿو ڏور هوندي به اهو دل جو ڌڻي آهي. هزارين سال ترقيء جي رهي جا اوج ۾ اوج ۾ تهذيب. هزارين سال ترقيء جي رهي جا اوج ۾ تهذيب رکيو شو پيرڙو انهي زواليء ڏانهن کڻي آهي. وهيو ۽ واپريو شاهو منهن جي پاڪ ڌرتيء تي. وهيو ۽ واپريو شاهو منهن جي پاڪ ڌرتيء تي ڪٿي ان ڀيد کان واقف اتان جي ناچڻي آهي. ڪڏهن به اهميت جنسي نه بک کي جنهن نه بک کي جنهن ڏني آهي. ڪڏهن به اهميت جنسي نه بک کي جنهن ڏني آهي. حيا جي هوء بستر تي ستل ڪيئن پدمڻي آهي. تجسس جي اهي زير اثر آهن اڃا به پر. تجسس جي اهي زير اثر آهن اڃا به پر انهن کي شاعري منهنجي مگر دل سان وڻي آهي. هوا هو سانورو جوڳي ۽ ڄڻ منصور ڪو دونهون. هوا هو سانورو جوڳي ۽ منصور ڪو دونهون ٻنهي جي پاڻ ۾ نسبت چئي ڪوئي گهڻي آهي. ٻين جي حق ۾ ويندو سفارش جي کڻي آهي انهيء جي انهيء جي حيثيت پنهنجي خدا وٽ ڇا بڻي آهي. وڏي مهرباني سائين. ٻهڳڻي دوست ۽ شاعر اوشاق علي آگاڻي جي دعوت تي سندس ڳوٺ ۾ مشاعرو ٿيو. سنڌي ادبي سنگت لاڙڪاڻو ڳوٺ آگاڻي ۾ مشاعرو ٿيو. ميزبان اوشاق علي آگاڻي. سموري پروگرام کي ڪور ڪيو 5 ٽائيم سنڌي چينل. ضرور ڏسندا هڪ ڀيرو. مشاعرو آهي.